گهڻو ڪري ماڻهو پنهنجي آڱرين مان ٺڪاء ڪڍندا آهن ۽ گهڻا ماڻهو سمجهندا آهن ته اها عادت نقصانڪار آهي. عام خيال آهي ته ٺڪاء ڪڍڻ جوڙن لاء نقصانڪار سمجهيو ويندو آهي پر ماهر اهڙي عمل کي بهترين ورزش قرار ڏين ٿا. هڪ رپورٽ موجب جڏهن اوهان پنهنجي آڱرين مان ٺڪاء ڪڍو ٿا ته جوڙن جي سطح ڌار ٿئي ٿي ۽ ان عمل دوران لڪوئڊ بوڻيا ٺهن ٿا. اهي بوڻيا ڦاٽن ٿا ته اسان کي ٺڪائن جا آواز ٻڌڻ ۾ اچن ٿا. اهڙو ئي هڪ ٻيو ڪارڻ سخت مسلز جو به آهي. آڱرين يا ڪنڌ ڦيرائڻ تي به ڪڏهن ڪڏهن ٺڪاء نڪرندا آهن. اهي اصل ۾ مسلز هوندا آهن جيڪي حرڪت ڪرڻ تي آرام ۾ اچي ويندا آهن. جيڪڏهن اوهان جي جوڙن تي ڪو ڌڪ لڳل آهي تڏهن به جوڙ آواز پيدا ڪري سگهي ٿو ۽ ان سان گڏ سوڄ يا تڪليف به ٿي سگهي ٿي. اهڙي صورت ۾ آڱرين جا ٺڪاء ڪڍڻ کان پاسو ڪريو يا ڊاڪٽر کي ڏيکاريو. ماهرن جو چوڻ آهي ته ڪڏهن ڪڏهن آڱرين جا ٺڪاء ڪڍڻ جو ڪو مسئلو ناهي هوندو. ان سان سڄي ڏينهن جي ٿڪاوٽ بعد مسلز پرسڪون حالت ۾ اچي ويندا آهن. جڏهن ته روزانو جو معمول بڻائڻ کان پاسو ڪريو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.